اڙي دا اوئي تان ويو ديدار. ۽ ايگل چواڻ انعام 100 روپيا مون ڏانهن، 200 روپيا بل ذوالفقار تي رکيو آ. لالي ۾ رڳو زور آ ٻيو ڪجهه ئي ڪونه اٿس. اهو پهلوان لالا عبدالله پٺاڻ انهيء خوشيء ۾ لڳي تاري نه ڏٺو هوندو. کڻائي نه وات ته. ڀٽائيء تي به ويندا هئا، چار پنج بسيون نڪرنديون هن. انهيء ملهه جي ڪري اهو ساڳيو ئي مقابلو سائين ملوڪ شاهه تي. پهلوان رشيد ڪوري، لالا عبدالله پٺاڻ. سخت مقابلو آ. جج جج اک پٽيو جج. لالا عبدالله لالا عبدالله پٺاڻ. خبر ٿي آئو. پهلوان راجا شر، پهلوان رضوان ڪوريء پنهنجي انعام مان کي انعام ڏنو. پهلوان رضوان ڪوري، پهلوان راجا شر، اهو پهلوان و فقير. اچي پهلوان خادم جتوئي ۽ اهو پهلوان طالب شيخ، اهو پهلوان طالب شيخ. ۽ ٻين کي به اپيل آهي ته موڪليو جيڪي ويٺل پهلوان آهن اهي به اسان جا مهمان آهن. پهلوان اهو پهلوان بابر جمالي جنهن ڀلي مل ماري پهلوان دلاور چني کي. پهلوان جو سخت مقابلو آهي. چنو اهو پهلوان چنو جنهن ڀلي مل ماري. لڳي تاڙي لڳي تاڙي. سلدي ابڙو ۽ پيارو آهي سرفراز حسين گل جو ڀاء اخلاق راڄبر آيل مهمان شهر هالاڻي کان. ۽ پهلوان بشڪل اواڻ پاتو آهي. پهلوان پرويز اواڻ جو والد صاحب آهي. استاد بشڪل اواڻ ڏسو شوقين سخت مقابلو آ. شر ۽ سولنگي پهلوان گڏجو سخت مقابلو آهي. وري نئين سر هٿ مقابلا ڍرا ٿيا. پهلوان وسيم ڪوريجو. سخت مقابلو گڏجو پهلوان گڏجو آ آ آ اهو پهلوان فرض نواڻ. ۽ فيصل ابڙي کي مان ننڍڙي اپيل ڪندم. اسان جو ڪوچ آهي عبدالغفور جهتيال مون سان گڏ ويٺو آهي. هن کي ملوڪ شاهه گج ڏنو آهي. اچ ڀڙ وا بل ڪري ڏيکار ڪل ماري ويو اٿئي. پهلوان اهو پهلوان رحمان ڪوچ پنجاب.